ابي اقرا تشاب الله قرر بدل ولا لا قلت لك تشاب الله تشاب الله انا كان لاقي انا صلاه سامي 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 اه اور لگا سنگلو تشاب الله تشاب الله بدو میں سلام بیام بدو میں سلام بیام واہ اے تو تنے کے ڈھنگا تو تب اپنا پڑھیے بابا پڑھا ہاں بابا پڑھا بابا پڑھا ہٹی ہے اللہ نے سلام نے ہم سروا دیوی سروا دیوی بھیون مہا سروا دیوی